و دومی چیز کہ قصہ ءَ چہ بنگیج کنگ ءَ چہ پیسر، قصہ ءِ دئیں صفحہانی لکھگ ءَ چہ پیسر، دومی چیز کہ شمارا آئی ءَ گیشینگی انت، آ ایش انت کہ شمئے قصہ آیا شخصیت محوری یا کہ شمئے قصہ داستان محوری۔ اے داستان محور چی یے اور شخصیت محور چی یے؟ اشانی معنی چی ایں؟ شمارا دومی چیا گوشاں۔ شخصیت محور یعنی چی؟ اشی معنی چی ایں؟ کجام قصہ ءَ گوشنت شخصیت محور؟ شمئے قصہ ءِ تہا لہتے اتفاق، لہتے ماجرا کپنت۔ ہمے ماجرا آیاں، ہمے قصہ ءِ توک ءِ اتفاقاں یک مردمے دیما بارت۔ یعنی چتو؟ یعنی ہیرو شمئے اولی شخصیت ایں۔ ہیرو ءِ پت بدماشاں کشتہ۔ نی اے قصہ ءَ دیما بارت۔ قصہ ءَ دیما بارت۔ اے رو یک جاہے تپنگے زیری، رو یک جاہے ٹپی، لوٹی بدماشا بکشی، پولیس اشیا گرنت، اے جیلا روت، پدا لوٹی جیلا چہ بتچیت۔ ہمے کار کہ قصہ ءِ تہا کاینت اور اے کارانی بئیگ ءِ سبب مئے فلم ءِ اصلی شخصیت ایں۔ اے فلم ءَ گوشنت شخصیت محور۔ چو کہ کھلنائک ءِ توکا، کھلنائک ءِ قصہ ءِ درائیں بار، درائیں زور سنجے دت ءِ کوپگا ایں۔ سنجے دت قصہ ءَ دیما بارت۔ آ باقی دگہ اگر شخصیت ہستیں، آ ہمے سنجے دت ءِ کارانی وجہ ءَ چہ اشی فلم ءِ قصہ ءِ تہا کاینت۔ سنجے دت منتری ءَ کشی، گرنتی جیلا کارنتی، سنجے دت جیلا تچی، ہمے سبب بی کہ جیکی شروف بدنام بی بی، مادھوری دکشت جیکی شروف ءِ دشتاریں پولیسی، آئی بدنامی ءَ نہ سگی، آ روک سنجے دت ءَ بگے بیاری۔ اے درائیں اتفاقانی وجہ سنجے دت ایں، یعنی فلم ءِ سجیں زور اشی ءِ بڈا ایں، اے فلم ءَ دیما برگیں۔ چشیں فلم ءَ گوشنت شخصیت محور۔ داستان محور ءِ معنی چی اے؟ یعنی کہ مئے قصہ داستان محوری، اشی معنی چی اے؟ داستان محور ءِ معنی اش ایں کہ مئے شخصیت یعنی مئے ہیرو قصہ ءَ دیما نہ بارت، بلکیں قصہ ءِ تہ ءِ ماجرا، قصہ ءِ تہ ءِ داستان کہ اتفاق کننت، کہ اتفاق کپنت، اے قصہ ءَ دیما برنت۔ یعنی چی؟ یک مثالے شمارا دیاں۔ فلم من یاد نہ کجام فلم، پر شمارا مثالے دیاں۔ بچک، یعنی مئے اصلی کارست، سوب ایں، لوگا چہ در کے لوٹی وتی آفیس ءَ برو۔ بچک ءِ نہ پتے کشگ بیتا، نہ بچک ءِ کارے بیتا۔ یک بدماشے، ایشاں بینک ڈکیٹی کتا، پولیس اشی رندا ایں۔ اے ہمدا بچک ءِ گورا کہ رساں، بچک وتی گاڑی ءَ سوار بی، بچک ءِ گورا کہ رساں، ایشانی گاڑی ءَ تیر لگی، پنچر بی، خراب بیاں، اے کائیں بچک ءِ گاڑی سرا ننداں، بچک ءِ سرا گنے داراں، بچک ءَ گوشاں برو۔ بچک روت۔ یعنی ماجرا مئے قصہ ءَ دیما برنت۔ بچک ءَ وتا ہچ فیصلہ نہ کتگ من چی باید بکناں، وت نہ زاناں یا حادثہ ءِ سرا کپاں۔ پدا پولیسانی گاڑی نمبر ءَ گراں، چاراں او گاڑی نمبر پلاں مردمے گیں، کئی گیں؟ بچکے گیں۔ خیر، پولیس بچک ءِ عکس ءَ درگیجاں، بچک ءِ دمبا بیاں، ہمے پگر کناں کہ بچک چی ایں؟ بدماشاں گور ایں۔ اے تلا بدماشاں بچک گپتا، آ تلا پولیس دمبا انتی۔ بچک نہ تتک کن، بچک نہ شت کن۔ ہنچیں حادثہ بچک ءِ سرا کاینت کہ بچک ءَ، مئے اصلی کارست ءَ، مجبور کننت لہتے کار بکنت۔ آ نہ لوٹی اے کاراں بکن، بلے ہما ماجرا کہ ہما چاگرد تہا کپگایاں، آئی ءَ مجبور کناں اے کارا بکنت۔ اے چوشیں فلماں گوشاں داستان محور۔ و دومی چیز ہمیش انت کہ باید بگیشینیت کہ تئی فلم داستان محوری، یعنی تئی فلم ءِ دیم روی، تئی فلم ءِ دیما برگ ءِ زور قصہ ءِ بڈائیں، قصہ تئی فلم ءَ دیما بارت، یا کہ تئی فلم شخصیت محوری، یعنی کہ ہیرو تئی قصہ ءَ، ہیرو انچیں کار کنت تئی قصہ دیما روت۔ ہنی نی پدا نی لوٹے کہ وتی قصہ ءَ بلکیں، لکگ ءَ شروع بکنیں۔ کاگد شمئے دیما ایں، قلم شمئے دستا ایں۔ نی ادا شمارا سئے چیز تعریف کنگی ایں۔ شمارا یاد ہے، من شمارا پیسرا گوشتگ کہ دو چیز بگیشینیت شروع ءَ۔ گیشینگ لفظ سرا من تاکید کتگ ات۔ ادا من گوشتگاں سئے چیز شمارا تعریف کنگی ایں۔ اودا من گوشتگاں شمارا گیشینگی انت لکگ ءَ چہ پیسر، نی لکگ شروع کتگ، سئے چیز شمارا تعریف کنگی ایں۔ ہاں، سئیں چیز کہ شمارا تعریف کنگی انت، یعنی کہ شمارا اولی 10یں صفحہانی توکا گوشگی انت، یعنی تئی فلم ءَ تو فلم قصہ لکھتگ چو بی، تو اے فلم قصہ لوٹے برے فلم اسٹوری ءَ ڈائریکٹر یا ڈائریکٹر وانیتی یا من کایاں وانانی یا معمولی مردمی وانیتی، آ باید ہما اولی 10یں صفحہاں کہ وانیت، آ اے سئیں چیزاں باید بزانت۔ قصہ کئی باروائیں؟ دو، قصہ چی باروائیں؟ سئے، ڈراماٹک پوزیشن چی یے؟ یعنی قصہ ءِ ڈراماٹک پوزیشن چی یے؟ نی ما ایشاں یک یک ءَ گوشاں۔ اولی چیزے کہ شمارا تعریف کنگی ایں، شمارا بیان کنگی ایں، وتی 10یں، شروع ءِ 10یں صفحہانی تہا اسکرین پلے ءَ ایشیں کہ قصہ کئی بارہ ایں۔ یعنی شمئے فلم ءِ اصلی کارست، اصلی کریکٹر یا ہیرو کہیں؟ باہدیں ہمے 10یں صفحہانی تہا اے معلوم بہ بیت۔ ڈراماٹک پوزیشن چی انت؟ یعنی قصہ ءِ تہا ہمے ماجرا و اتفاق کہ کپنت، اے چونیں اتفاقاں چون کپنت، چونیں ماحولے تہا کپنت، کمکے گیشتر شما واسطہ پچ کناں۔ بچار لو اسٹوری قصہ بہ بی، مثال جنگاں، لو اسٹوری بہ بی، ایکشن بہ بی، ہرچی بہ بی، لو اسٹوری بہ بی۔ لیکن اے اسٹوری کجا حالاتانی سر کپگی؟ بچک نوجوانیں، وانگ ءِ زمانگیں، وانگائیں، ہر کا کوشش کنگائیں کہ جلدی بوانی، مزن بی، یک شریں چیزے بہ بنی، مزنیں شخصیتے بہ بنی، پہ وتی زندگی واسطہ مزنیں کارے بکن، مزنیں مقصدے داریت۔ ہمے کالج ءِ حالاتاں، یونیورسٹی ءِ حالاتاں ہمدا بچک عاشق بی، عشق ماجرا ادا کپیت۔ پدا ہم مثال جناں، بلکیں لو اسٹوری فلمی پدا ہم، بلے لو اسٹوری چون کپی، اتفاق کپی۔ اے یک فلمی ہا، انیل کپور ہیں، جیکی شرف ہیں، آئی توکا ہمے گانا ما، ایک لڑکی کو دیکھا تو ایسا لگا، جیسے چلتا پون جیسے۔ منی ہیالا لو 1942 یا انچیں نام یہ فلم ہے نا۔ یہ فلم انگریز اور انڈیا ءِ جنگ سرا چلگا ایں، یعنی ماحول ہما جنگ ءِ ماحول ایں۔ ایشی گوشاں ڈراماٹک پوزیشن۔ نی بچک ءِ سرا کجا ڈرامہ بی؟ بچک ہمے دوران ءَ جنک ءِ سرا عاشق بی، یعنی ڈراماٹک اتفاق کہ کپی ہما عشق ایں اے دوئینانی۔ ڈراماٹک پوزیشن ہمائیں کہ ہما جنگ ءِ حالت بیگیں۔ من گیشتر کوشش کنگ ءَ آیاں کہ انڈین فلمانی نام ءَ بگراں، مثالانی توکا، پرچے کہ من یاد ایں چکری من انگلش فلمانی نام گپتگ، شما یکے نہ چارتگ اتاں۔ ہمے واسطہ من انڈین فلمانی مثال ءَ دیاں کہ شما اے فلم چارتگ انت۔ شما زانے کہ من چی گوشگ ءَ آیاں۔ اے سئیں عنصر، اے سئیں چیز اولی دہیں تاکانی تہا شمارا گیشینگی انت، ظاہر کنگی انت۔ بچہ من یک مثالے شمارا دیاں۔ من گوشت لو 1942 انیل کپور فلم ءِ تہا بچک جنک ءِ سرا عاشق بی نا۔ آ عشق بلکہ فلم نیما رسی نی، بلکہ عاشق بی۔ ادا من مثال دات ڈراماٹک پوزیشن چی اے؟ یعنی پوریں شروعات آخرا فلم ءِ سرا، فلم ءِ تہا، فلم ءِ چاگرد ءِ تہا چونیں ماحولے؟ ہمے بایدیں اولی دہیں صفحانی تہا زانگ بہ بیت۔ دو پولیس ٹاکر ءِ لوگا کئیت۔ ٹاکر آیاں یک عکسے پیش داریت۔ جے دیو اور ویرو، یعنی کہ دھرمندر اور امیتابھ بچن۔ من جے دیو اور ویرو گوشاں چیا کہ فلم ءِ تہا آیانی نام ہمشیں، شخصیت نام ہم گوشاں۔ اشانی عکساں پولیس ءَ پیش داریت تو گوشی ما اشاں لوٹاں۔ پولیس گوشیت اشان چی کنت؟ گوشی ما گبر سنگھ ءِ گرگ ءِ واسطہ اشاں لوٹاں۔ پولیس گوشی کہ اے دوئیں وت دز انت۔ ٹاکر گوشیت لیکن اشانی تہا انسانیت ہست، اے انسان انت۔ ادا ما زانیں کہ فلم ءِ ہیرو، فلم ءِ اصلی شخصیت جے دیو اور ویرو انت، یعنی کہ دھرمندر و امیتابھ بچن انت۔ فلم ہمشانی بارو ایں۔ و ما ادا ہم زانیں کہ اے دوئیں دز انت۔ اشانی ذمہ داری ہم زانیں کہ اشانی ذمہ داری ہمش انت کہ ٹاکرا بگرنت۔ ما ہمدا ہم زانیں کہ ڈراماٹک پوزیشن چی اے، یعنی کہ قصہ ءِ تہ ءَ مردمانی ارد و گرد ءَ چونیں حالاتی بئیگیں، ادا چی بئیگیں۔ ما زانیں کہ ادا یک گبر سنگے ہست، اے ڈونگے، و اے دوئیں مردم لوٹاں آرگ بہ بنت ادا کہ اے گبر سنگھ ءَ بگرنت۔ اور اے پولیسانی مسئلہ اشیں کہ ذمہ داری اشیں کہ اے دوئیناں بہ پٹاں، اگر کجام جاگہ یک جیلے آیاں، اشاں بگرنت و ٹاکر ءِ نیمگا روان بدینت۔ اے اولی دہیں تاکانی تہا کہ ما لکھتگاں، قصہ زانگ بیت۔ قصہ کئی باروائیں؟ امیتابھ بچن، دھرمندر۔ قصہ چی باروائیں؟ یا دزے ہا، آئی نام گبر سنگھ انت، دگہ دو دز است، یک دھرمندر، امیتابھ بچن، اے باید اشیا بگرنت و بیارنت۔ پوزیشن، ڈراماٹک پوزیشن چی ایں؟ اشیں کہ اے ملک ءَ دز و ٹیکانی زمانگ ایں، دز و ٹیک ہر جا کائیں لوٹ مار کننت۔ نی ادا چہ ما رئیں دومی دہیں تاکانی تہا۔ دہیں، شعلے فلم ءِ اولی دہیں تاک ما لکھتگاں، نی دومی دہیں تاکاں ما بندات کنیں۔ دومی دہیں تاکاں ہر قصہ ئیگاں یک قاعدہ ئے ہست۔ اے کلی قاعدہ ئے ہر قصہ ئی واسطہ آ کارمرز کنگ بیت۔ آ اشیں کہ ہر سین ءِ تہا، ہر سیکوینس ءِ تہا کہ تو آیاں اے دہیں تاکانی تہا لکھے، باید سین بائی سین اصلی شخصیت یعنی ہیرو سین ءِ تہا بہ بنت۔ نی شعلے فلم ءِ مثال ءَ ما شمارا دیاں۔ شعلے فلم ءِ مثال اشیں کہ درمندر امیتابھ بچن ظاہر بیان۔ سرما بھوپالی کرا کایاں۔ سرما بھوپالی ایشی ءَ جیلا با، جیل تہا پدا اے گون انت۔ پدا اے کایاں ٹاکر لوگا۔ ٹاکر اشاں پیسہ دا کہ شما منی واسطہ گبر ءَ گرے بیارت۔ اور ادا ٹاکر وقتی پیسہ تجوری ءَ چہ پچ بی، تجوری تہا پیسواں یہ گنداں، ادا چاروک یک تصورے کنت، چیا کہ اے دوئیں وت دزاں اور اشاں تجوری دیتگ۔ پدا ایشی رواں ٹاکر گوشی شمے جاگہ کوٹی آئیں، یہ کوٹی توکا رواں۔ دو سے مردم کوٹی تا اشان سرا حملہ کناں۔ یہ کہیں ٹاکر جست کناں کہ ٹاکر یہ مردم کئے تاں؟ ٹاکر گوشی کہ منی مردم تاں، من پرماتگاں کہ تئی شما سرا حملہ بکناں، من بچاراں کہ شمارا ما کوانیں طاقت و زور ہست یا نیست۔ پدا شپ بیت، شپا پدا یہ کایاں تجوریا پچ بکناں، جنک اشاں گندی۔ پدا روچ بیت، پدا کالیا گوں وتی ہمراہاں کئیت ٹاکر میتگا، گوشی کہ ٹاکر سئے ماہیں کہ تئی گاؤں ءَ چہ، تئی میتگا چہ مارا ہچ اناج و ورگ نہ رستا، گبرا گوشتا۔ ٹاکر گوشی کہ تو برو گبرا بگوش کہ رام گڑھ والوں نے پاگل کتوں کی آگے روٹی پھینکنا بند کیا۔ آ گوشی کہ گڑا گبر دیما تو دارے؟ گوشی ہو۔ گوشی تو چتو دارے؟ گوشی من، میں اور میری سپاہی۔ یعنی یہ سین تہا ہم بچک وور انت کہ کالیا کندیت، کالیا گوشی کہ سنو رے سنو، ٹھاکر نے ہجڑوں کا فوج بنا رکھا ہے۔ ٹھاکر پدا گوشی کہ موت تمہارے سر پر گھوم رہا ہے کالیا، نظر اٹھا کے دیکھ۔ کالیا برزا چاریت، چاری ہو یک ٹانکی سرا درمندر اوشتاتا آتلا۔ ادا دومی دہیں تاک ختم بینت۔ من گوشتگا کہ اے دہیں تاکانی تہا یک قاعدہ قانونے است۔ قاعدہ قانون ہمیش ایں کہ بایدیں اصلی کارست ہر وڑا سین بائی سین تہا بہ بنت۔ اے دہیں تاکانی تہا، دہیں صفحہانی تہا۔ لیکن انچیں ہم فلم ہستیں کہ دہیں صفحہانی تہا لاتے جاگہا، لاتے سین تہا، دو سینے، سئے سینے، یک سینے اصلی کارست ظاہر نہ باں، گون نیاں۔ لیکن قصہ تمرکز آیانی سریں۔ دگہ کارست مت مت اگر گپ جننت، آیانی ناما گرنت۔ بچہ یہ ہما وہداں یہ دہیں تاک وقتی کہ فلم چارگ آیاں، فلم چاروک وقتی کہ ہیرواں گندنت، آ پجا کرن کہ ہیرو اشاں، قصہ اشیں۔ اے ہیرو اور فلم چاروکانی درمیانا یک رابطہ قائم بیت۔ اے رابطہ ترا مضبوط کنگی انت تا پکا اے رابطہ قائم بہ بیت۔ ہمے واسطہ باید ایں کہ اے رابطہ، اشانی درمیانا جو رابطہ یا اشی تسلسل مہ پرشیت، ترا سین بائی سین اے مردم تہا، اے اولی شخصیت تہا آرگیاں دہیں تاکانی تہا۔ دومی دہیں تاک ہم ہمدا ختم بیتاں۔ نی ما شعلے فلم ءِ سیمی دہیں تاکاں رویں، یعنی اولی پردہ ءِ سیمی دہیں تاک۔ یک چیزے استیں کہ ما ایرانی زبان ءَ فارسی تہا آئی ءَ گوشیں نقطۂ عطف۔ اے نقطۂ عطف ءَ من لکھاں، شما بزانتی منی مقصد چی ایں اور آئی بارہ شمارا گپ جناں۔ نقطۂ عطف چی یے؟ نقطۂ عطف یعنی کہ نقطۂ شروع۔ عطف معنی یعنی کہ شروع، یعنی کہ بندات۔ لاتے اے نقطۂ عطف چی یے؟ اے چیا چہ متشکل ایں؟ چیا چہ شکل گت؟ لاتے اتفاق، لاتے حادثہ، لاتے ماجرا۔ اے آخری دہیں تاکانی تہا شمارا لکھگی ایں کہ اے ہمے حادثہ و ہمے ماجرا کہ اشاں ما گوشیں نقطۂ عطف۔ اے یکمشت بیاں، یجا بیاں، ہور بیاں، مئے قصہ ءَ چدا چست کناں، دگہ نیمے دور دیاں، مئے قصہ ءِ رخ بدل بیت۔ یعنی کہ نوکیں رنگے کسہ بندات کنت۔ گوشنت کہ نقطہ عطف، یعنی اولی نقطہ عطف، یعنی کسہ نوکی شروع بیتگ۔ شریں، اگر کسہ نوکی شروع بیتگ، گڑا آ دگہ چی بیتگاں؟ آ دگہ انچیں ماجرا بیتگاں، انچیں اتفاق بیتگاں، لہتے ڈراماٹک اتفاق بیتگ انت کہ آیانی ذمہ داری ہمے بیتگ کہ شمئے ذہن ءَ تیار بکناں پہ کسہ ءِ شروع ءِ واسطہ۔ چاروک ءَ کسہ، ہما فلم ءَ چارنت، ہمایانی ذہن ءَ تیار بکننت پہ فلم ءِ شروع بئیگ ءِ واسطہ۔ نی فلم ادا چہ شروع بیت۔ پہ نقطہ عطف ءِ شکل گرگ ءِ واسطہ، پہ نقطہ عطف ءِ اڈ کنگ ءِ واسطہ مارا شمارا چند چیز ضروری، چند حادثہ، چند ماجرا ضروری انت۔ شعلہ فلم توکا اے ماجرا کجام انت؟ کالیا ءَ دومی گوستگیں تاکانی تہا، صفحہانی تہا ما کسہ لکھتا شعلہ تاچینگ بیت۔ نی سیمی بہر، اولی پردہ ءِ سیمی بار، یعنی سیمی دئیں تاک۔ ادا کالیا گبر سنگھ دیما اوشتاتگ۔ گبر سنگھ گوشی، آ سئے بیتگاں تو آ دو بیتگاں و شما نزاناں چار مردم بیتگے، شما تتکگے، اتکگے و فلان بیتگے۔ گبر لوٹی بیر بگیت۔ گبر یک لفظے ءَ گوں چہ کسہ لکوک ءَ گوں یک لفظے ءَ وشین یا اے سین گوں آ دومی سین ءَ جوڑینتگ کہ ہولی کب ہے؟ کب ہے ہولی؟ جمپے جنیں ریں ہولی ءَ پیش داریں۔ یا ماجرائی و ہمیشہ کہ گبر ءَ وتی مردم کشتاں۔ یک حادثہ یا دومی ماجرا حادثہ ہمیشہ ایں کہ ہولی بئیگیں گبر ہولی سرا حملے کن۔ گبر کہ ہولی سرا حملے کن، امیتابھ بچن گرگ بی۔ ٹاکر ءِ پاد ءِ چیرا کرا تپنگے کپتا۔ درمندر گوشی، منا تپنگا بدے۔ ٹاکر تپنگا ندا۔ بسنتی تہا کئیت۔ چیا کہ امیتابھ بچن ہر ڈول بچینگی ایں۔ بسنتی گوں وتی ٹانگہ ءَ تہا کئیت۔ امیتابھ بچن بچینگ بیت، گبر سنگھ فرار بیت۔ درمندر کئیت، گوشی کہ ما تئی واسطہ نہ مڑیں، ما وتی جان دستانی سرا کتا، تئی واسطہ گوں گبر ءَ جنگ دئیگیں، تو اے تپنگے مارا دات نہ کو، چی واسطہ تو اے کار کت؟ چی واسطہ تو اے کار کت؟ ادا چہ مئے سیمی دئیں صفحہ، یعنی اولی پردہ پورا ختم بیت۔ نقطہ عطف ادا مئے شکل گت۔ یعنی ہمے ماجرایاں مئے نقطہ عطف شکل دات، نی قصہ چست کننت، دومی پردہ ءِ تہا دور دینت۔ مئے سرجمیں قصہ من گوشتگا سئے پردہ ءِ تہا ایں۔ اولی پردہ ہمدا ختم بی۔ اے نقطہ عطف مئے قصہ ءَ چست کنت، دومی پردہ ءِ تہا دور دات۔ دومی پردہ نی چی ایں؟ دومی پردہ چہ اولی پردہ ءَ دراجتر ایں۔ اگر اولی پردہ 30 منٹ ایں، شما ہر یک تاکیا 1 منٹے بگوشے، ہر یک صفحے یا سئے دانہ 10 صفحے بیں، 30 صفحے بیں تا 30 منٹ۔ اگر آ 30 منٹ ایں، گڑا یہ یا 60 منٹ ایں یا 50 منٹ ایں۔ درمیانی پردہ، سرجمیں قصہ ءِ دومی پردہ۔ قصہ ءِ رخ بدل بیت۔ نی ادا شمارا چند چیز گوشاں۔ فلم ءِ ہر یک پردہ ءِ تہا یک مچی حادثہ، ماجرا، یعنی ڈراماتک حادثہ اور ماجرا یا چہ شکل گیت ہر یک بہری۔ ڈرام یعنی کشمکش۔ قصہ ءِ تہا اگر کشمکش مہ بیت، بزاں شخصیت نیست۔ اگر شخصیت مہ بیت، بزاں ماجرا یا حادثہ ای نیست۔ اگر ماجرا و حادثہ مہ بیت، یعنی قصہ جند نیست، یعنی فلم اسٹوری وجود نیست، اسکرین پلے نیست۔ نی دومی پردہ ءَ ما شروع کنیں۔ فلم ءِ دومی پردہ، اسکرین پلے ءِ دومی پردہ۔ ٹھاکر گوشی کہ منا پولیسی بیتگاں، گبر یک لٹیرے بیتا، گبرا گاؤں لوٹتگاں، من گبر گپتا، برتا جیلا کتا، جیلا چہ گبر فرار بیتا، گبر اتکگاں منی چک کشتگاں۔ انی من شمارا آرتا کہ شما گبرا بگرے و منا بدے۔ نی من گوشاں کہ نقطۂ عطف، یعنی اولی شروع۔ ما یہ واسطہ اولی شروع گوشاں کہ ادا ہم ہیرو زانت، فلم تہ ہیرو شخصیت زانت و ہم ما فلم چاروک زانیں کہ گبر پرچیا ٹھاکر ءَ، ٹھاکر پرچیا گبر ءَ لوٹیت؟ چیا گبر ءَ آئی چک کشتگاں؟ گبر ءَ گوں آئی درمیان دشمنی چون شروع بیتا؟ گبر ءَ پرچیا آئی چک کشتگاں؟ چیا کہ ٹھاکر ءَ گبر گتا و جیلا برتا راہ داتا۔ اے درائیں چیز گوشگ بینت تانکہ ہیرو گوشی کہ نی ما تئی واسطہ کار کنیں۔ شمارا یاد ایں، ما اولی روچ ءِ قصہ ءَ، اولی روچ ءِ کلاس ءِ تہا شمارا ہمے گپ جتگ ات کہ ہیرو کئیں؟ ہیرو ہمائیں کہ قصہ ءِ بار ہمائی بڈا ایں۔ ہیرو ہمائیں کہ آ ہمے پگر کن منا یک ذمہ داری یے ہست، منا پہ یک مقصدے دیم روگا ہستیں کہ آ جہد کنت۔ پدا مئے قصہ ءِ دراجی ءَ آئی تہا تبدیلی کئیت، آئی شعور پختہ بیت، آ ہمے سرپد بیت کہ منا دگہ مقصدے ہست، بگر چہ آ مقصد ءَ منی وتیگا منا دگہ شرتریں مقصدے، اہمتریں مقصدے ہست۔ شعلہ فلم ءِ تہا اے اتفاق کجا کپیت؟ امیتابھ بچن، دھرمندر دوئیں دز انت۔ ایشانی کار اش انت کہ اے دزی بکننت، پیسہ بکمائیننت۔ ٹھاکر ءَ اے لوٹائینتگاں کہ شما گبر ءَ بگرے من ءَ بدے۔ ہمے گبر ءَ ہم پیسہ ءِ واسطہ لوٹاں بگراں بیاراں ٹھاکر ءَ بدینت کہ ٹھاکر اشاں پیسہ دات۔ لیکن ہمے میتگ ءِ تہا اے عاشق بئیگ ءَ لگاں۔ دھرمندر گوشی پہ امیتابھ بچن ءَ، یار دل گوشگیں کہ ہمیدا بسنتی ءَ گوں سیر بکن، ہمیدا چیزے چک پیداک بکن، ہمیدا ٹکرے زمین بزیر، ہمے پیسہ کہ ٹھاکر مارا دات، چنڈے زمین ہمیدا بزیر، ہمیدا دل گوشی کار بکن۔ یعنی چی؟ یعنی مئے اصلی کارست ادا نی پختہ بی، کامل بی۔ اشی ءِ کہ ہدف اولا دزی ات، فقط زر ات، انی زندگی ءَ دگہ نگاہے چاری۔ لوٹی کہ پہ وتا یک لوگے جوڑ بکن یا فامیلی جوڑ بکن، زندگی بکن، چک پیداک بکنت۔ دومی بار، دومی پردہ ہمیدا کٹیت۔ ہمے گپ مارا چست کناں، دگہ شروعی، دگہ نقطہ عطفی ءَ برنت، یعنی دومی نقطہ عطف دگہ یک شروعی فلم ءِ بنگیج بیت۔ قصہ ءِ آ شروع نی کجام ایں؟ دھرمندر لوٹی برو بسنتی ءَ بملیت۔ گبر سنگھ کئے بسنتی ءَ گے بارت۔ دھرمندر رو بسنتی بچینگا۔ ادا مقصد چی بیت؟ بسنتی بچینگ۔ بسنتی گرگ بیت، دھرمندر ہم گرگ بیت، دھرمندر ہم بندگ بیت۔ دھرمندر وتی عشق ءِ خاطرا اتکگ ات کہ وتی عشق ءَ بہ بچینی، وتی معشوق ءَ بہ بچینی، وتی دشتار ءَ بہ بچینی۔ دشتار حاضریں وتی پدا عاشق ءِ واسطہ، یعنی درمندر ءِ واسطہ شیشگانی سرا ناچ بکنت۔ امیتابھ بچن پدا کئیت وتی دوست ءِ بچینگ ءِ خاطرا کئیت، وتی دوست ءَ بچائینیت۔ یک مجموعے، یک مچی ڈراماٹک گردش، ڈراماٹک حادثہ ادا پدا شکل زیرنت۔ اے تچنت، پدا کاینت کجا؟ ہما پول سرا۔ پول سرا امیتابھ بچن ہما سکہ ءَ دور دات، گوشی، شما بریت، شما من اشان دیما داراں۔ و امیتابھ بچن کشگ بی، قصہ ءِ آخر خاتمہ۔ یک چیزے من شمارا شموشتگاں پیش بداراں، آ اشیں کہ سرجمیں قصہ ءَ من گوشتگا شما سئے بار تہا کنت، ما ای شکل شما واسطہ را داتگا کہ اے ڈولا۔ پدا من گوشتگا سرجمیں قصہ شما کہ سئے پردہ تہا کت، نی اولی پردہ ءَ سئے بار تہا کنت۔ یہ اولی پردہ ءِ عکس ءَ من شما سر روان دیاں۔ لیکن یک چیزی، آخری چیز من شمارا گوشانی کہ شما اشیا بزانے۔ یک دو مثال شمارا دگہ دیاں کہ شما ہر فلمی تہا ڈراماٹک لوٹ ہست۔ ڈراماٹک لوٹ ہما لوٹ ہیں کہ ہیرو آئیا لوٹیت۔ ہمے لوٹ شروع ءَ یک دگہ چیزے، دیمترا دگہ چیزے بیت، اہم ترین لوٹے کئیت۔ لوٹ یعنی ضرورت۔ بلے انچیں فلم ہم ہستیں کہ یعنی ہما شروع ءَ لوٹ ہمائیں، ہیرو پختہ تر بی، آئی ءِ زانت، آئی ءِ شناخت پہ وتی ہما مقصد ءَ گیش بیت، شرتر نی آ مقصد ءَ پجا کاریت۔ لیکن لوٹ یکے، ہیرو تہا تبدیلی اتکگ، بلے لوٹ ہما یکے۔ انچیں فلم ہم ہست، گیشتر انگلش فلم ہمے ڈولا آیاں۔ انڈین فلم شمارا مثالے جناں، کھل نایک۔ کھل نایک ءِ تہا ڈراماٹک لوٹ کجام ایں؟ بچا سنجے دت منتری ءَ کشیت، نیتائی کشیت، جیلا برنتی۔ آئی لوٹ ہمیشیں کہ ملک ءِ تہا رشوت خوری، پولیس ءِ تہ ءَ گندگی، یہ صاف بہ بیت۔ جیلا چہ آ تچیت، جیلا کہ تچی جیکی شرف بدنام بی، مادوری جیکی شرف ءِ استیں کہ دشتاریں، آ گوشی کہ من باید یہ داغ، یہ بدنامی کہ جیکی شرف ءِ سرا کپتا، من ایشی ءَ دیر بکناں۔ اے روت سنجے دت ءِ گرگا۔ سنجے دت ایشی سرا عاشق بیت۔ ایشی سرا کہ عاشق بیت، پدا کئیت، آخرا بدل بیت۔ ہمے عشق سبب بیت کہ یہ آخرا بدل بہ بیت۔ آخرا وتا یہ بدل کنت، کئے پدا وتا قانون ءِ دستا دات کہ جیلا برنتی۔ اور آخر اگہ شما یاد ایں، کھل نائک ءَ گا ہمے گپ گوشگ بیت کہ صبح کا بھولا اگر شام کو گھر لوٹے تو اسے بھولا نہیں کہتے۔ اے فلم ءِ قصہ ءِ ڈراماٹک لوٹ انت، ڈراماٹک ضرورت انت، قصہ اشاں لوٹی۔ نی شما وتی اولی دہیں صفحہانی لکگ ءِ بنگیج کنگ ءَ چہ پیسر ہمے فیصلہ ءَ بکنت، یکے ہمیشی ءَ بگیشینت کہ شمئے اولی سینے کہ شما لوٹے بلکے یا اولی سیکوانسے کہ بلکے کجام ایں، شما قصہ ءِ کجام سیکوانس ایں؟ یا کہ اشی معنی یعنی چی؟ یا وھدے دیتا بچک جیل ایں۔ نی بچک چیا جیل ایں؟ بچک ءِ پت بدماشاں کشتا، بچک پدا اتکا بدماش کشتگ انتی، پدا بچک آرتا جیل ایں۔ ما اے درائیں قصہ نہ گوشیں۔ فلم ءِ سین ادا چہ شروع بی کہ بچک جیل ایں۔ اے اولی سین ایں۔ رندا پدا رئیں فلش بیک ءَ خیالاتاں گوستگیں چیزاں تعریف کنیں، بچک جیل ءَ چو چو اتکا۔ لیکن اولی سین شروع بیتا بچک جیل ایں۔ یا کہ تو فیصلہ کنے گوشے نا، بچک و بچک ءِ پت گاڑی ءَ سواراں، اشانی دیما دز داراں، لوٹاں اشانی بپلاں، بچک ءِ پت جنگ کاں، بچک ءِ پتا دز کشاں، بچک پدا دزاں کشی، نی رو جیل ءَ۔ یعنی اولی سین ہمائیں کہ بچک ءِ پت کشگ بی، آئی ءَ پیش دارن۔ نی تو فیصلہ بکن کہ تئی قصہ ءِ اولی سین کجام بہ بی، یعنی کہ روایت کنگ ءِ طریقہ کجام ایں۔ دو، قصہ چی بارہا ایں؟ یعنی قصہ ءِ موضوع چی ایں؟ کجام موضوع ءِ سرا، کجام مشکل ءِ سرا شما لوٹے کہ فلمے بنائینے؟ چونیں میسجے شما لوٹے مردماں بدے؟ شمئے مقصد چہ اے فلم ءِ بنائینگ ءَ چی ایں؟ اے شروع ءَ اولی دہیں صفحیان توکا اے چیز ہم باید ظاہر کنگ بہ بیت۔ شمارا نی ما یک مثالے دیاں کہ من گوشتگ اصلی کریکٹر مشخص بکنے کہ شما اصلی کریکٹر کئیں۔ و پدا من گوشتگ شما فلم ءِ موضوع چی سرا روگیں۔ پدا من گوشتگ ڈرامک پوزیشن چی ایں۔ یک فلم توکا اے دہیں تاکانی توکا اے چون گیشینگ بیاں، 10 صفحے تہا نی گیشینگ بنت۔ نی من شمارا یک مثالے دیاں کہ او گیشینگ بنت۔ من شمارا شعلے فلم ءِ مثالا اے واسطہ دیاں کہ شعلے فلم شما درستاں الما چارتگ اور ہر یکے بلکیں 10 برا چارتگ اور شمارا شعلے سیکنڈ بائی سیکنڈ یاد ایں۔ ہمے واسطہ من شمارا اے مثالا نی دیاں۔ اے شمئے سرجمیں قصہ ءِ شکل ایں۔ من ٹیم نہ لکھتگ قصہ ءِ سرا کہ 0 منٹ تانکہ 90 منٹ، یعنی 1 گھنٹہ ءُ نیم، یا کہ 120 منٹ، 2 گھنٹہ، من اے نہ لکھتگ۔ بلے من اے لکھتا اولی پردہ، دومی پردہ، سیمی پردہ۔ دومی پردہ چہ اولی پردہ ءَ اور چہ سیمی پردہ ءَ آئی وہد گیشتریں، آ پردہ مستریں۔ آ پرچہ گیشتریں، آ پرچہ مستریں، آئی ءَ من شمارا انی رہبندانی تہا گوشاں کہ درمیانی پردہ پرچیا چہ اولی اور آخری پردہ ءَ مستریں۔